وارا پرخودرس پودکسته و خلاکا به دستکین ترشک نتی هاتی حاضر کرن دلی کردی جده 1013 آنور و لبه فرهنگا اینتراکتیف دکه گوپه گوپ جبو به هزارم مجارو مسئله لترشک نتی بنرن. از لسروجی به فعلا شورکرنه مزن بوم. من شورکر از شوره دکم. پر کم بجی لسروجی پیوین جدهات پیستن. از د پیوم از نا پیوم. دما من دست به خواندن کتابین به کرمانجی کر به معنای شورکرنه لآخفین راستاتم. از دا آخفم. د سری دا به من پر چتن هاتو بگوتناوه. دورا دیسا د معنای شورکرنه دا من شتاغلین، قضی کرن، قصه کرن، دنگ کرن، کلمین دیتن و بهیستن. یک یکی انترسانتر بو. لجبر کارن من مدیای بزمین را آپر آخفین کت سر زمان من. جار جاران از بریا شورکرنه دکم و گوتنن سر شوره ببیرامن دکهن. جوان کسین جده نوان شکر دباریان، جوان کسین زارو زمان نوان خاش را دگوتن شور شیرین مثلا. گاوا جماعت به شورن شیرین شین دبو کن لحبدو دکتن یکی دگوت شور خاش بهار دلایه. دیسا کو یکی دریج خبر دادا و تالیا گوتن آوی ندهات دگوتن شور خاش کر شو رش کر. وان روین از خاندن خاش دکم و شوی رش دکم به ترجمه دکتر پرویز جیهانی لیلا و مجنونا نظامی گنجی دنرم. دوی خلکی دا کو نظامی گنجی شیرتان لکره خادکه دکتر پرویز جیهانی به ترجمه خاگوتیه هرچند دیاره توی سروری شیرین شور و گپ بیو پروری. د کتاب دا با گپ و گپ کرنه معنی اوه آخفتن هاتیه نویسین. نو دبینم گپ کرنه. دبینم کو کرمانجی بحر دریا دنزه و هر کو دلو پکاوه لچاب من دکهوه تی دبم هینجی تی دبم.